ڪي ٽي وي چينل يعني سنڌي ڪڇي چينل ۾ توهان سڀن ڀائرن ۽ ڀينرن جو هاردڪ سواگت آهي. توهان کي ڄاڻ ٿي ڏني وڃي پئي ڪي هن دفعي چيٽي چنڊ شري جهوليلال جنم اتسو 1 اپريل کان ئي سڄي هندستان ۾ وڏي ڌوم ڌام سان مڃايو ٿو وڃي جڏهن ڪي 10 اپريل 2024 جو شري جهوليلال جنم اتسو هو. ان جي ئي تحت هندستان جي سنگاپور سٽي چوڻ واري گڙگائون ۾ به اڄ 28 اپريل 2024 جو سيڪٽر 21 ۽ 22 جي راڌا ڪرشن مندر ۾ چيٽي چنڊ جو اتسو وڏي ڌوم ڌام سان مڃايو وڃي پيو، جنهن جي هڪ رپورٽ توهان جي اڳيان منهنجي دوارا راشٽري سنواداتا ڪمل وردانيء پيش ڪري رهيو آهي. جئي جهوليلال. ليلارام لالواڻي سيڪٽر 14 ۾ رهندو آهيان ۽ اڄ اسان جهوليلال جو هر سال ملهائيندا آهيون چيٽي چنڊ جو پرو. تائين سنسٿا جو ڇا نالو آهي دادا؟ تائين سنسٿا جو نالو ڇا آهي؟ سنڌي پريوار گڙگائون. سنڌي پريوار گڙگائون. جي. ته اڄ چيٽي چنڊ ايترن ڏينهن کان پوء ڇا جي لاء هتي ٿا مڃايو پيا؟ اسان ڇاڪاڻ ته پنهنجو نوراتن کان پوء جيڪو سنڊي ايندو آهي ان ڏينهن ملهائيندا آهيون. اڇا. ان ڏينهن ملهائيندا آهيون ليڪن هن ڀيري ڇاڪاڻ ته 21 تاريخ جو نهرو اسٽيڊيم ۾ پروگرام هو. ٻن جڳهين تي پروگرام پاڻ ۾ نه ٿئي ان ڪري هڪ جو لاسٽ 21 تاريخ اتي ڪجي ۽ 28 تاريخ هتي ڪجي. گڙگائون ۾ گهڻا پريوار رهندا آهن سائين؟ قريبن 300 پريوار. هي ڪهڙو اسٿان آهي جاتي توهان هي اسان راڌا ڪرشن مندر سيڪٽر 31. ته توهان جو ڇا جهوليلال مندر هتي گڙگائون ۾ ڪانهي؟ گڙگائون ۾ مندر ڪونهي. ته هن جا ڇا ٿا پرياس ڪيو پيا گڙگائون نواسي؟ ان جي لاء اسان گورنمينٽ کي اپلائي ڪري رکيو آهي زمين جيئن ملندي اسان ان کي مندر ٺاهينداسين. جيئن هڪ بائدي جيئن زمين پنهنجي گورنمينٽ ڏي ٿي. گورنمينٽ کي اپلائي ڪئي آهي. اهو به زمين ڏيندي. ڏيندي. ها نه ليڪن ان جا پرياس تيز تان ڪيو ۽ انهن کي جيئن فنڊ اتي ڏيڻو پئي ته اهو فنڊ جي ويوسٿا آهي. ها فنڊ جي ويوسٿا آهي. جئي جهوليلال. جئي جهوليلال. توهان کي موقعو آ جيستوڻي ڀيڙ نٿي اچي توهان روحاني سنگيت جو فائدو وٺي ٿا سگهو. جهوليلال صاحب جهولي تي ويٺا آهن. اسان وٽ ٻاهر به جهوليلال مورتين جي اسٽال لڳل آ. پنهنجي. منهنجو نالو تيجسوي ورداني. منهنجو نالو تيجسوي ورداني آهي. منهنجو 11 سال کا آهي. مان اليڪشن آفيسر آهيان. منهنجا پيارا ڀائرو ۽ ڀينرو جئي جهوليلال. Very good. لوڪ شاهي ۾ هر ڪنهن ووٽ ڏيڻ جو اڌڪار آهي. جڏهن توهان 18 سال جي آهيو ته اليڪشن جي ڏينهن پنهنجي گهر کان ٻاهر نڪري ضرور ووٽ ڏيو. شاباش. ۽ لوڪشاهي سرڪار ٺاهيو ۽ پنهنجا يوگدان ڏيو. ڌنيواد. جئي جهوليلال. Thank you master وردان. مان ڪڪشا چار مان پڙهندي آهيان. منهنجي پاپا جو نالو دنيش ڪمار لالواڻي آهي. منهنجي ممي جو نالو شويتا لالواڻي آهي. توهان سڀئي گڙگائون نواسين کي چيٽي چنڊ جي لک لک واڌايون. اڄ مان ڀڳوتي ناواڻي جو ڪردار پيش ڪيان ٿي. ڀڳوتي ناواڻي ڏاڍي مشهور سنڌي گائڪا هئي. ڀڳوتي ناواڻي انٽرنيشنل آرٽسٽ به هئي. ڀڳوتي ناواڻي سنڌي ڪوئل جي نام سان مشهور هئي. ڀڳوتي ناواڻي جي هڪ پرستتي. لال منهنجي پت رکجي ڀلا جهولي لالڻ او لال. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌ ٽوپي اجرڪ وارا جيئن. تمام سٺو تمام سٺو بهت. سدا سنڌوء جي جهولي، ماروئڙن جي مٺڙي ٻولي، گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، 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 نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌ ٽوپي اجرڪ وارا جيئن، جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن. تيجس ورداني، ڀويا هوتواني، پرائيز جو پرائيز اچو ڀويا هوتواني، ڀويا ڀويا چلو هي درون درون ڪيسواني درون درون ڪيسواني نہیں ہے ان کے بچے۔ چلو اڄ اسان گروگرام جي سيڪٽر 21 22 ۾ آيل آهيون جتي چيٽي چنڊ جو اتسو ڏاڍي ڌوم ڌام سان مڃايو ٿو وڃي پيو. اسان انهن جي هڪ جيڪي سنسٿا مڃائي ٿي انهن جي پداڌيڪاري سان مان توهان کي ملايان ٿو اهو سوئين توهان کي پنهنجو پريچي ڏيندا. ها دادا. مان ڪمل ڪيسواڻي آهيان هتي 13 سالن کان رهان ٿو رٽائرمينٽ کان پوء پهرين مان بارڊر سيڪيورٽي فورس ۾ ڪم ڪندو هيم هاڻي 13 سالن کان اسان سنڌي سماج لاء جڙيل آهيون ۽ اسانجي ٻه اسوسيئيشن آهن هڪ سنڌي ويلفيئر اسوسيئيشن ۽ هڪڙو جهوليلال مندر ٽرسٽ ته ٻنهي. دادا توهان مون کي هڪ ڳالهه ٻڌايو چيٽي چنڊ پرو 10 اپريل جو هو. اڄ 28 اپريل ٿي رهي آهي، ايڏن ڏينهن کان پوء توهان هتي چيٽي چنڊ پرو ملهايو ٿا، ان جو ڪارڻ ڇا؟ ها ان جو ڪارڻ اهي آهي ڪي هڪڙو ته اسان جيڪو به پروگرام ڪندا آهيون هتي سڀ آئي ٽي بينڪنگ ٽيليڪام سيڪٽر ۾ آهن ته اهو اويليبل خالي سنڊي ڏينهن هوندا آهن هڪڙو ته اهو آهي ٻي ڳالهه آهي ڪي دلي ۾ گهڻا ئي پروگرام ٿيندا آهن ان ڪري اسان انهن کي هتي جيڪي رهندڙ آهن انهن کي انڪريج ڪندا آهيون ڪي هو دلي ۾ به ميلو وغيره اٽينڊ ڪن ته پروگرام هڪڙو ته پهرين جيڪي فاسٽنگ جو پيريڊ هيو ها نه ان ڪري تيرهين سترهين تاريخ تائين نه پيا ڪري سگهون پوء 21 تاريخ وري ميلو هيو نهرو اسٽيڊيم ۾ دليء ۾ اهو ان جي ڪري نه ڪيوسي اڄ 28 تاريخ اسان ڪيو هيوسي ڇو ڪي توهان کي جيئن ٻڌايو ڪي دليء جو جيڪي پروگرام هيا اهي اسان چاهيندا آهيون ڪي اهي به اٽينڊ ڪرن هتان جا سنڌي. ڌنيواد ڪيسواڻي صاحب توهان جو ڌنيواد. ۽ مان هتي ميمبر آهيان سنڌي سيلف ايسوسيئشن گڙگائون جو اور يهان پي 300 فيمليز سي زياده هين اور هر سال چيٽي چنڊ ڪي بعد جو بي نيڪسٽ سنڊي آتا هي اس ڪي اوپر يي سيليبريٽ هوتا هي اور اس ڪي اندر ينگسٽر بي آتا هي بچي بي آتي هين اور هر طرح ڪي پروگرام ڪلچرل وغيره ساري. منوج جي مان هڪ ڳالهه ڏٺي ڪي هتي سينيئر سٽيزن ڏاڍو ٿا ڪم ڪرين پيا. ڇا يووائن جي ڪوئي ٽولي ڪانهي ڇا جيڪي هتي الڳ سان ڪم ڪي ڀي هي بچون ڪي ڀي هي ساري ٽوليان هي اور آج بچون ني بهت اڇي پروگرامس ڪيي ٿي ڇوٽي ڇوٽي بچون ني بهت اڇي پروگرام ڪيي ٿي 4 سال سي لي ڪي 50 سال تڪ ڪي 60 سال تڪ ڪي لوگون ني سب ني پروگرام ۾ پارٽيسپيٽ ڪيا ٿا اور بهت اڇا ايونٽ رها قريبن 400 فيمليز جو هين گڙگائون ۾ هين اور ساري ايڪ دوسري سي بهت اڇي انٽر ڪنيڪٽيڊ هين. ڌنيواد منوج جي توهان جو پرسنل بزنس هتي ڇا آهي؟ اسان جو اسڪول آهي گڙگائون ۾ ۽ فيبرڪ جو ڪپڙي جو ڪم آهي. اسڪول جو ڇا نالو آهي؟ جوتي پبلڪ اسڪول.